باشیم اوستونده دردی اولان مندن گیران ائیلر. گؤزومو باغلاماغا، ای، گؤزومو باغلایان ائیلر. حقیقت ائله ها. باشیما مثل پروانه یورولدون، آز دولان ائیلر. فاطمه جان، حاج باقر اوخودو. مثال شمع چکیدن به تو نمی‌آید. شامی گؤروبسن نئجه اریر؟ و مرگ را طلبیدن به تو نمی‌آید. فاطمه، هزار بار نگفتم میا به دنبالم، میان کوچه دویدم. حالیم وار، بیلیرم. کدوم زنی ز شوهرش رو می‌گیره؟ کدوم زنی ز شوهرش رو می‌گیره؟ کدوم جوونی دست به پر